نذیر ڳول، جے تاں ہووے پیار نماز پڑھو۔ اوہا مسجد یار قدیر ڳول۔ جے تاں ہووے پیار نماز پڑھو۔ کرو، کرو۔ آؤ رل مل یار نماز پڑھوں، ٻیڑے تھیسن پار نماز پڑھوں۔ آؤ رل مل یار نماز پڑھوں، ٻیڑے تھیسن پار نماز پڑھوں۔ اذان دی کوہیں کنیں وچ سݙے رب غفار نماز پڑھوں۔ ہتھ چھوڑ پڑھوں یا ٻدھ کے پڑھوں، میݙا چن دلدار نماز پڑھوں۔ اوہا مسجد یار قدیر ڳول، جے تاں ہووے پیار نماز پڑھوں۔ سب کجھ میݙا رب ہے، کائنات دا مالک میݙا رب ہے۔ اگر کوئی شعر تہاکوں اچھا لڳدے اور امن تے ہے اور امن دے سب سفیر ٻیٹھے ہیں، کھل کے شعراء کرام کوں داد تے ݙیو۔ تہاݙے تاڑیاں ݙسیسن داد کتنی ہے۔ پاکستان زندہ باد۔ خوبصورت محفل، انتہائی مشکور انتظامیہ دا۔ تساں لوگ اگر ہک تاڑی انتظامیہ کیتے مریسو، تے وݙی محبت کیا ہوسی؟ ہاں، روز ہی سوچ وچار دے وچ، ہاں، روز ہی سوچ وچار دے وچ میݙا وطن سدا خوشحال ہووے۔ واہ، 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 کیا بات ہے۔ ہاں، روز ہی سوچ وچار دے وچ میݙا وطن سدا خوشحال ہووے۔ نہ آوس نیڑے بکھ تے ݙکھ، نہ ݙکھ دا کوئی گڑدھال ہووے۔ نہ فرقہ پرست، نہ قوم پرست، ہر فرد ہی دیس دا لال ہووے۔ او مسجد قدیر نماز پڑھوں، جتھ فرقے دی نہ ڳالھ ہووے۔ زبردست، زبردست، زبردست۔ مختصر ٹائم which آخری۔ جی، جی، ارشاد۔ اے وطن وطن دی ڳالھ ہے، ساݙا وطن یار کمال ہے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے، زبردست۔ اے وطن وطن دی ڳالھ ہے، ساݙا وطن یار کمال ہے۔ جتھاں امن سکون ہے ملدا، جتھاں ہر انسان ہے کھلدا۔ ساݙی دھرتی پاک دھرتی ہے، مسلماناں دی اے وستی ہے۔ نہ کوئی جنگ جنجال ہے، وطن وطن دی ڳالھ ہے، ساݙا وطن یار کمال ہے۔ بہت خوب، بہت خوب۔ تے جیکوں ݙیکھ تے دشمن سڑدے ہن، جیکوں ݙیکھ تے دشمن سڑدے ہن، آ رستے دے وچ کھڑدے ہن۔ ساݙا وطن خودوں خوشحال ہے، وطن وطن دی ڳالھ ہے، جیندا نعرہ لا الہ دا ہے، جیندا نعرہ لا الہ دا ہے، ایں تے کرم خاص خدا دا ہے۔ قدیر ہکو کلمہ تے قرآن ہے، ساݙا سوہݨا پاکستان ہے، ساݙا سوہݨا پاکستان ہے۔ بہت خوب، بہت خوب۔ قدیر صاحب نے جناب بڑے سوہݨے سوہݨے موتی پروئن، امن دے بارے، محبت دے بارے۔